ها ڀاء هتان جا آهيو؟ ها ڀاء. ها ڀاء موبل جو دڪان ڪاٿي آ؟ موبل جو؟ ها سائين موبل. موبل جو بابا هي دڪان آ ني هي سڀ موبليون لڳيون پيون اندر. ها ها اهو آ ني موبل. ماکي ته مان روڪل ٻه ڪلاڪ ٿي هاڻي ڳولي ڳولي ٿڪي پيو آهيان. نه بابا هي دڪان آ ني موبل جو هي اندر موبليون پيون آهن سڄيون هي. مهرباني مهرباني. ها ها اهو ئي دڪان آ. السلام عليڪم سائين. وعليڪم السلام بابا. سائين ٻيو خير آ؟ جي جي. موبل جو دڪان آ نه سائين؟ ها موبل جو دڪان آ، موبل ئي موبل آ. ڳولي ڳولي هاڻي همراهه کان پڇيم چي هي آ موبل جو دڪان. هي سر مين روڊ تي لڳو پيو آ نه بابا، بازار ۾ آ توهان کي خبر ناهي؟ موبل صفا هڪ نمبر آ نه. بابا هڪ نمبر آ جو توکي ڪٿي نه ملندي موبل، دلجاء ڪر تون. مان چوان ٿو جيئن سڄي منهنجي ڳوٺ ۾ اهڙي ڪنهن کي به نه هجي اهڙي موبل ڏي. تنهنجي ڳوٺ وارا ڪٿان وري لوڪل وٺندا هوندا، هتي توکي پيور چيز ملندي اي ون. ابا هائو. اڇا ڪير آهن مامي وارا ڪير آهن؟ دوست آهن منهنجا دوست ها. ابا هاڻي ڳالهه ٻڌ. ها ٻڌاء نه. مان کي اهڙو ڏي اهڙو ڏي جيئن مانجي ڇوڪري وٽ وري ڪنهن ٻئي وٽ نه هجي اهڙو منهنجي ڇوڪري وٽ موبل هجي بس. بابا موبل نه توکي موبل ڇا لاء کپي رڪشي لاء کپي ڪو ٽرڪ لاء ڪو ٽيلي لاء ڪو چنگچي لاء ڇا لاء کپي؟ نه نه مان کي ڇوڪري لاء کپي پنهنجو پٽ آ منهنجو انهي لاء. ڇوڪري لاء؟ ها. موبل؟ ها. سائين ڇوڪري لاء موبل موبل ته گاڏين ۾ پوندو آ. اڙي ها سڄي ڳوٺ ۾ اسان جي ڇوڪرن کي موبل آهي وري هاڻي منهنجي ڇوڪري کي نه هجي. تنهنجي ڳوٺ جي ڇوڪرن کي موبل آ؟ ها. اهو ڪهڙو موبل آ؟ ڇوڪرن کي آ موبل گاڏين ۾ پوندو آ گاڏين ۾. اڙي ابا سڄن وٽ آهي ڇو وڏن وٽ ننڍن وٽ منهنجي ڳوٺ ۾ مان جڏهن به ڏسان ٿو هيء ڪار لڳي پئي آ هيء ڪار لڳي پئي آ سڀني وٽ آهي. هيئن؟ ها موبل. الله حول ولا قوت اها موبائل آ. ها. موبل نه آهي موبائل موبائل. ها اها ته چوان ٿو. موبائل. ها اها. ته اها موبائل آهي موبل جو دڪان آ. ڪاڏي چڙهي آيو آهين هيڏي تون. اها ٻي آ. اها ٻي آ ٻه ٽي دڪان ڇڏي سامهون ملندئي موبائل دڪان به اها ٽچ اسڪرين ملندئي اتي. باقي هي ڇا جو دڪان. هي هي بابا هي موبل آ هي گاڏين ۾ پوندو آ. اٿي گاڏي ته تو ڏهين گاڏي اٿئي؟ نه مان ته پنڌ اچو. پوء ناهي ته پيرن کي موبل هڻندي آ. هوڏانهن ملندي پريان. اڇا هي ٻيو آ بس ناهي دڪان اهو. نه بابا هي ڏس اسان وٽ هي موبل آ هي ڏس. هي موبل آ نه. اها ته اسان ڪتر مشين هاريو جيڪو آ سو انهي ۾ وجهندا آهيون هوڏو ٿريشرن ۾ هوڏو موٽرن ۾ اها ڇا ڪن. پوء تون جو گهرين ٿو باقي. هلائڻ واري هلائڻ واري. اها موبائل جي اڳيون ملندي ٻه دڪان ڇڏي ملندي اتي. ها. هائو هي مطلب چريا ڀيڻا. مان ڪهڙو گاڏي آ ته مان. ها مون اها ئي ته پريشان آ مان به نه. هتان ملندئي هي سامهون اٿئي هيڏانهون. هيڏانهن وڃ. ها هيڏانهن وڃ. لکي در تي. لکي در تي. سائين السلام عليڪم. وعليڪم السلام جي بابا سائين. هتي ته مٿا لا ڍڳ پيا نه مان هڪڙي ڳوليان ته صبح کان وٺي نه پئي ملي هاڻي ته من ائين مان وري سائين هوڏي وري هڪڙي همراهه کان پڇيم موبل جو دڪان هن وري گاڏين واري موبل ڏي پيو مان کي هيء موبل کپي نه. موبل کپئي. هي ڇا موبائل آ موبائل. اها موبائل چون بابا، موبائل موٽرسائيڪل جو ٿوري آ دڪان. اها مان کي اهڙي ڏي، اهڙي ڏي اسان جي ڳوٺ ۾ معنيٰ ڪنهن کي به نه هجي، هڪ نمبر، ڀلي جيترا پئسا لڳي. جيترا لڳن. ها جيترا لڳي ڀلي هجي، معنيٰ ائين صفا. جيترا لڳن بابا. مان چوان ته هوء ڏي اڃا. ٻڌ، تنهنجي ڪم جي نه اهو ٽي وي آ، اهو موبائل ناهي. وڏي آ نه، مان چوان اهڙو هجي بس. ايڏي وڏي پوء آرڊر تي ٺهرائڻي پوندي باقي هاڻي. هل هتان ڏي، ڀلي ڏي صفا. بابا هي توکان مهانگيون موبائليون تنهنجي ڪم جون ناهن، ڀرسان واري کان ملندئي. تون ڏيکار اسان چئو پئسا ڏينداسين ڀلا اچ. ڏئي سگهندين بابا، مهانگيون آهن. ڏيکار، ڏيکار مان کي، مهانگي ڇا اسان. هل ٺيڪ آ، ٺيڪ آ، آء وٺ. 3 لک روپيا موبائل آ، وٺ. ها؟ 3 لک روپيا موبائل آ. ڀوڳ نه ڪر مان ڇو؟ ڀوڳ ڪيئن ٿو ڪيان، آئي فون جي موبائل آ نه، 3 لک روپيا موبائل آ، ڀوڳ ڇو ڪندو مين؟ مان سڄو مينهون وڪڻان پنهنجا پوء وٺان اها نه. اها ڏس اها ئي ڳالهه ٿو چوان، تنهنجي ڪم جي ناهي نه، تون هتان وٺ نه، اها ئي تو ڳالهه ڪيان ٿو نه، تون نٿي. يار هاڻي ڳالهه اها نه، هاڻي اسان جي ڳوٺ ۾ سڀن وٽ ههڙا آهن وڏا اهي هلائڻ وارا. منهنجو ڇوڪرو روز روئي ٿو هاڻي مونکي ههڙو موبل وٺي ڏي، ههڙو موبل، هاڻي ههڙو موبل ته سائين 3 لک رپيا مالا مان گهر وڪڻان پنهنجو. ائين ٿيندو پوء. ٿورو گهٽ ڏي، ٿورو گهٽ وارو ڏي ماما. بابا مون وٽ هجي ها ته مان تو قربان ڪيان ها، گهٽ ۾ گهٽ اهو مون وٽ پيو آهي. توهان جو نالو ڇا آهي ماما؟ منهنجو احسان، احسان احمد. احسان احمد شڪارپور ۾ موبل جو دڪان مان ماڻهن کي ڏسيندم ته موبل جو ناهي، احسان موبائل زون، احسان موبائل زون. اهو پوء ڏي نه مون کي ڇوڪري لاء هڪڙو ڏي. ته هاڻي ڇوڪري لاء ته مان ته نٿو ڏئي سگهان نه، چوان ٿو 2.5 لک، 3 لک، 2 لک، 1 لک. 500-600 ڏيندو مان، الله 600 ڏيان ٿو، 600. اٿي بابا اٿي، ڀرسان واري کان ملندي. اڙي يار هن کي ڏسو ته يار تنگ ڪيو ٿي ڏاڍو بابا. ابا 500 ڏيان ٿو. ڀرسان واري کان ملندي بابا، اٿي ڏس نه ڪر. مان ته چوان ٿو اها ڏي ها، بس جان ڇٽي پئي آهي. وڃ پوء تون بس هوڏي هڻايان ٿو مان. چوان به ٿو چئين اها ئي ٿو ڳالهه ڪر نه، تون ڇا ڪيان مان. ڀر ۾ ڏسان ٻيو ڏيندو. ڏسو ها بابا ڏسو، ڏسو ڀر ۾ ڏسو. يار مان آهن ڍڳ باقي يار شڪارپور شهر ۾ معنيٰ موبل جا ڍڳ. No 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 no. Mobil نٿا ڏيو توهان ڪاڏي ويندو پوء اسان شڪارپور سڄي ۾ ڪوئي موبل نٿو ڏي اسان کي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.